نکاح وز کیا ونان یہ دس ناؤ ڈانس ملاق کیمرہ وول مہ ان فلانی چیز مان کور مہ گیون آو بے پردگی مل یہ دن نا مولی صاحب نا چلنے یار کہین ونان مے چلان یہ کو ونان مسلمان مسلمان یہ کیا گو مطلب گو یہ چلن اگر امس دپ تھوڑا کھول سی یہ چلن کیا گو امس ون میرے سراہتن یہ کت چلان ڈانس تہ چلے کیمرہ وول تہ چلے گراؤنڈ وول تہ چلے مستورات ہند گیون تہ چلے ڈانس کرنا تہ چلے بے پردگی تیل سوری چلان امی مطلب وی کت چل شریعت چل یعنی یہ دپان شریعت چل میس گھر مز کہین نو میرے یہ ماننے میں یہ چیز چلے نا نعوذ باللہ یہ دپان نبیس روزی امہ سات نبر کن اچھ نعوذ باللہ یہ نا بیس کیا مطلب امی مے چھک نو ضرورت حال تیس کالس بہ نکاح مکلاؤ کور ہند تو اولاد سن کر تیس کالس بیس نبر کن مے چھک نیس کالس نعوذ باللہ من ذالک حاجت یہ گو نا چلن نا اس مسلمان سہ ما مان مے کیا ون گھر واجن یہ چلی نا مے یہ چلی نا مانے یہ اوہ سمجھ اس لیے گھر من سٹرک روزن واریا زیادہ کھانا ون تن چھ مستورات آئے پوف تہ آئے ماس تہ آئے فلانی تہ ہوکھ کم کریں یا کم کریں یہ دپان ون چلو مے مولوی صاحب ات کیا چلن یہ شریعت اسے مون اسے تسلیم کورمت اچھا تسلیم کورمت کہ لا الہ الا اللہ خدا سن چلے محمد رسول اللہ حضرت نبی پاک یہ یت چلے یہ اسلام مز چلان امہ ورے مزید چلان یہ گوس دپان کہ یہ یس اس پہ کر دس یہ چل نی ڈانس لاگو نا یہ چل نی گیون وان لاگو نا یہ چلی نا مسلمان یہ چلی نا سانس گھر مجھ چلی نا کم اچھے دپان کت کر چھٹی شریعت سے چھٹی کرنا دپان نہ یہ چلی نا باقی چل سورے یعنی کفر چل سورے گرن ہند چل سورے مگر نبی سن چلے نعوذ باللہ تھی ون تو نبی دل دکھو ام خوشی وز اس کر صدیق صاحب اک بڑ باب بزرگ اک بند ہک تم گئی اکہ نکاح پڑنا اکس جائیں پہ کورک سیود سات تقریر تمہن دپ تھی ون تو مے یم سات تھی نکاح پانو کر پہ سال دن پہ گھن سارن رز کر اگر ہمسائے روشمت گھوس تمس تان تس گھان مہرین تس اگر مہاراج اس ست گھس تم سن ساری گھس اگر نا مون کی تو انوس رشتہ دار بلائت اس تمس خصوصی تم سن دوستن ونو تم نمہ زار پار کروس تو مناوہ دس آج خوشی تو چون پزن روشن چھنا یہ کم کر اس روشمت آپ تم ساری کم سات مناؤن رز کر پس کاری صدیق صاحب فرما فرموک ساری یاد پیون البتہ اخ مشید گھن سہ گو محمد رسول اللہ وہ تم سن خوشی ہند چھ گما وما اس دن حس گھن تم سیا گھس تم سی سی دنیا فان اگر سہ ناراض گو گھس نا تم سن خوشی نا تم سن خوشی بوڑ چیز اگر تم خوش آ سوری دنیا گھن ناراض تیل کہیں پرواہ